ہک الایا 5000 دا، 7000 دا، 8000 دا، آہدے میں بھرݨ تے تیار ہاں۔ دھی دے ٻال کوں ضائع ہووݨا چاہیدا ہے؟ اللہ آہدے جیڑھا میری تخلیق کوں وٹاوے، میں ایکوں کیویں سکھ دا ساہ پاوݨ ݙیواں؟ جیڑھا میری مخلوق دے اتے ظلم ودا کرے، اے پہلے تے ڄمݨ ہی نہیں ݙیندا، جے ڄمݨ ونڄے ول نحوست سمجھی ودا ہوندے، ول اپݨی دھی کوں مریندا ودا ہوندے تے کٹیندا ودا ہوندے، آہدے ٻئے دی امانت ہئی، ول اپݨی دھی کوں مردہ لکھوائی ودا ہوندے۔ اللہ آہدے میں نبییں کوں بھیڄا ہا، ایں واسطے بھیڄا تاکہ ظلم دا خاتمہ تھیوے۔ اللہ دے پاک نبی کریم ایویں ٻیٹھے ہوئے ہن، ہک آ ڳیا کر کے آہدے اللہ دے نبی، میݙے کنے بڑا ظلم تھئے، میں مسلمان ہووݨا چاہنداں، لیکن اے ݙسو ہاں میݙی غلطی تے ظلم اللہ معاف کریسی یا کائنا؟ آپ نے فرمایا کیڑھا ظلم؟ آکھݨ لڳے سئیاں میکوں بیٹی ڄائی ہئی، میں کم تے ڳیا ودا ہم، کجھ عرصے دے بعد جیڑھے ویلے میں واپس آیا ہاں، میں ݙٹھے میری بیٹی کھیݙدی کݙدی ودی ہئی تے بابا بابا لائی ودی ہئی تے ابا ابا ودی آہدی ہئی، توتلی زبان نال پیار دے جملے ودی الیندی ہئی۔ میری گھر آلی آکھے علاقے آلے دھیریں دے ٻال نہیں بچاوݨ ݙیندے، دھیریں دے ٻالیں کوں نحوست سمجھیندن، ہݨ کیا بݨسی اپݨا؟ میں ارادہ کیتے اپݨی ٻچی کوں کھݙا کھٹ کے زندہ دفن کر ݙیواں۔ اماں اڳوں سامݨے آ ڳئی ہے، آہدی ہے میں ایکوں جنم ݙتے، میں ایکوں پالیے، اے میری دھی ہے، اللہ دا رزق ہے، میں تیکوں نہیں مارݨ ݙیندی۔ رکاوٹ بݨ ڳئی ہے۔ میں آکھیا اچھا ایکوں ٻاہر نہ بھیڄا کر، متاں علاقے آلیاں کوں پتہ لڳ ونڄے۔ میں ایویں ٻاہر نکھتاں تاں ویندا پیا ہم، علاقے آلے لوکیں دی میݙے تے نظر پئے ڳئی ہے، میکوں ݙیکھ کے اشارہ کر کے آہدن ݙیکھو دھی جوان ہے، نوجوان تھیوݨ آلی ہے، اڄاں تک اپݨی دھی کوں گھر ٻلہائی ٻیٹھے۔ میں ایویں جیڑھے ویلے اندر آیاں، آ کر کے اپݨی دھی کوں تیار چا کیتم، اللہ دے نبی کوں حال ٻیٹھا ݙیندے، آہدے میں اپݨی دھی تیار چا کیتی ہے تے کہی وی اپݨے مونڈھے تے چا چاتی ہے۔ میں جنگل دے علاقے دا میں رستہ چا پنائے، جیڑھے ویلے جنگل دے درمیان اچ ڳیاں، میں کھݙا کھٹݨا شروع کر ݙتے، میں کھݙا کھٹݨا شروع کر ݙتے۔ جیڑھے ویلے میں کھݙا کھٹاں، جیڑھے پاسے میں کھݙے دی مٹی سٹیندا ہامی، ہوں پاسے ہوا چلی ہے، میݙے منہ تے مٹی تے دھوڑ آندی پئی ہئی۔ میری ٻال تے میری بیٹی، میری لخت جگر اڳوں تے تھی کے آہدی ہے بابا، تہاݙے چہرے تے مٹی دی دھوڑ آوے، میں دھی کے برداشت نہیں ہوندا۔ اللہ دی قسم چا کے آہداں، اللہ دا پاک کلام میݙے ہتھ اچ ہے۔ پتر پیو دی بے عزتی گوارا کر ویندے، دھی پیو ماء دی بے عزتی گوارا برداشت نہیں کریندی۔ اوئے دھیریں تے اللہ دی رحمت ہوندن، کیوں چپلیاں چاتی ودے ہوندے ہو؟ اللہ دی قسم ہے، جیڑھے باپ دی اولاد اچ دھی نہ ہووے، سمجھو اے ابا وی اڄاں تک کائنی بݨیا۔ میݙا تجربہ ہے، جیڑھی حویلی اچ دھی نہ ہووے، ایں حویلی اچ اللہ دی رحمت نہیں آندی۔ او تیݙے گھر دے کپڑے دھووے تاں تیݙی دھی، تیݙے ناشتے تے روٹیاں تیار کرے تیݙی دھی، تیݙی جتی دی پالش کرے تیݙی دھی، چاٹاں وی جھلے تیݙی دھی۔ اللہ دے ظلم کوں، اپݨے آپ کوں ظلم کے بچا، میں اللہ دی رحمت آساں، ظلم کے بچا، میں اللہ دی برکت آساں۔ اللہ دے نبی، میں اپݨی بیٹی کوں پکڑ کے کھݙے اچ کھڑا کر ݙتے میں۔ جیڑھے ویلے کھݙے اچ پیا سٹیندا ہم، میکوں ول ول آہدی، بابا جی میݙا قصور کیا ہے، میݙی غلطی کیا ہے؟ شاید اے پیسے کائنا منگساں، بابا جی تہاکوں پریشان کائنا کریساں۔ ایہو جئے بابے وی ݙٹھے ہاں، 70 سال دا بابا ہے، جون دے مہینے اچ گرمی اچ پاݨی دی ریڑھی لائی ودا۔ میں کہ بابا ایں عمر اچ کیوں؟ آہدے پتر اللہ نے نہیں ݙتا، دھیریں ݙتن تاں دھیریں دے پرناوݨ دے پیسے کائنی۔ کوشش ودا کرینداں کہیں طرح میں خرچہ بݨ پووے ہا تاکہ دھیریں دا حق کر ݙیواں۔ اوئے ساری زندگی، ساری زندگی مرݨ تک اپݨے سر تے تغاری چا کے دھی دے رشتے کوں پلیندے تے پیو ماء وت وی کیوں کریندے ہو اتنا ظلم اپݨے بیٹیں دے اتے؟ آہدے اللہ دے نبی میں سٹ ݙتن تے مٹی پاوݨ شروع کر ݙتے میں۔ اے ول ول آہدی بابا میں تہاݙے گھر وی کائنا آساں، میکوں کجھ نہ آکھو، میکوں جیوݨ ݙیو۔ اللہ دے نبی میں مٹی پا ݙتی ہے، مٹی آخر میں چہرے تے پیا سٹیندا ہم، جیڑھے ویلے چہرے تے مٹی سٹیندا پیا ہم، ہتھ کھڑا کر کے آواز ݙے کے آہدی ہے، اوئے بابا جانیاں، تھوڑی دیر ٹھہر ونڄیں ہا، میکوں رڄ رڄ اپݨے سوہݨے چہرے دا دیدار کرݨ ݙیویں ہا، تاکہ قیامت آلے ݙینہہ میں اپݨا ابا سنڄاݨ سڳاں۔ اے ظلم مکسی تے اللہ دی رحمت آسی، اے ظلم مکسی تے اللہ ولوں برکت آسی، اے ظلم مکسی تے اللہ ولوں عزت آسی۔ اوئے تیرے نمازیں دا کوئی فائدہ نہیں، تیرے صدقیں دا کوئی فائدہ نہیں، تیرے ݙاڑھیں دا کوئی فائدہ نہیں، تیرے خیراتیں دا کوئی فائدہ نہیں، تیرے چٹے کپڑیں دا کوئی فائدہ نہیں۔ اللہ آہدے پہلے اپݨے آپ کوں ظلم کے بچا، میں اللہ تیکوں جنت دا وارث۔